شهدادڪوٽ مان محمد طه جي رپورٽ مطابق قمبر شهدادڪوٽ امداد علي ابڙو جي صدارت هيٺ Darbar hall D C office Qambar ۾ Gul plaza Karachi ۾ باهه جي واقعي جي پس منظر ۾ انتظامي معاملن بابت ميٽنگ ٿي گذري جنهن ۾ صحت، local government, municipal committee, town committee, سڀني تعلقن جي اسسٽنٽ ڪمشنرن، مختيارڪارن، rescue 1122، P P H I, سرسو سميت لاڳاپيل ادارن جي عملدارن شرڪت ڪئي. ان موقعي تي ڊپٽي ڪمشنر ضلعو قمبر شھدادڪوٽ سڀني شرڪت ڪندڙ ضلعي انتظاميه جي ماتحت ڪم ڪندڙ سرڪاري ادارن جي واسطيدار عملدارن کي چيو ته ضلعي اندر غيرقانوني قبضا ختم ڪرڻ، ايمرجنسي سروسز جي بهتري، باهه جي واقعن کان بچاء لاء تيارين، گئس ۽ ايل پي جي سلينڊرن بابت حفاظتي انتظامن، ايمبولينس سروسز، سيوريج ۽ نيڪال جي مسئلن سميت ٻين انتظامي معاملن تي تفصيلي جائزو ورتو وڃي. هن ميونسپل آفيسرن ۽ ٽائون آفيسرن کي هدايتون ڏنيون ته ضلعي اندر جتي به غيرقانوني انڪروچمينٽ آهي ان کي فورن هٽايو وڃي ۽ پوري ضلعي ۾ 15 ڏينهن اندر اينٽي انڪروچمينٽ ڊرائيو هلائي وڃي. هن ڊپٽي ڊائريڪٽر لوڪل گورنمينٽ کي هدايت ڪئي ته 15 ڏينهن اندر سڀني ملازمن جون موڪلون رد ڪري هن اينٽي انڪروچمينٽ ڊرائيو کي ڪامياب بڻايو وڃي، غفلت ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وڃي.